نفسي عيشة الجمعية. تينا ان شاء نهار الخميس نهار الاربعاء هكا نحضروا في كل شيء، تعاوننا مع بعضنا وعملنا ان شاء الله اللي باش تشوفوه اليوم في الستاد. بس مثل اللي دخلة صغيرة اللي عملتوها، دخلة هذه اللي معناتها الكلوب الحبام تاعها في البلايص الكل، في صفاقس، في تونس، الكلوب في وين تكور تكور في تونس راه ديما معناتها، كسوا هنا في صفاقس ولا في قفصه ولا في جرجيس ولا في المنزة ديما عندها الطرح تاعها في المنزة. باش نحكيو على التكيات، عندنا تكيه ب 5000 معناتها في الستاد، ومعها دينار دعم للنادي الرياضي الصفاقسي. احنا اش ما دخلنا مع النادي الرياضي الصفاقسي، يدعموهم جمهورهم هما مش جمهور الكلوب، احنا ندعموا جمعيتنا معناتها. هي موجوده الدينار، اما احنا الهيئه المديره بتاع النادي الصفاقسي معناتها اصرت باش نبيعوا لهم ب 5000، اما هي موجود دينار موجود على التيكي. الهيئه بتاع النادي الصفاقسي اصرت باش الجماهير بتاع النادي الافريقي احنا نبيعوا لهم ب 5000 واحنا ب 6000. المشكل نتاع وقتها وسبعة بالضبط، معناتها حبنا ندخل الفيستيار باش نكونوا غير بون نعملوا لابيل، معناتها 15 مينوت برشا بالنسبه للملاعبيه، معناتها باش يقفوا نسيت سويت، معناتها قلت له ما عندناش حتى حد حاجه رسميه باش ندخلوا جيست اون فاسيلي نعطوا نلعبوا سانو دوموند سبع دقائق ماكسيموم. لي شير انترناسيونال اللي هو فيه تحيه علم وفيه درا شنو نسيت سويت ناخذ 8 دقائق. بار التروا بوان سي فري الجمعيات الكل تجري على التروا بوان، حتى احنا مي نحبوا ديما المانيير موجوده، هذه الحاجه اللي مركزين عليها. ان شاء الله اليوم نقدم مقابله طيبه قبل نصف نهائي كاس افريقيا ان شاء الله. ان شاء الله نكملوا معناتها في السلسله عاملين دي فيكتوار معناتها وني بريمي توا ان شاء الله يكون ربي معنا. حضرنا بكذا الماتش مالغري لعبنا زوز ماتشات في وسط الجمعه، ان شاء الله نكونوا اكثر مركزين وان شاء الله نخرجوا من خط الفوز. تايمينغ صحيح وكان فما حتى شيء، تايمينغ صحيح ومشيت كورة في الشبكة الحمد لله. كنا معناتها هجوم بهجوم، بون سي اس اس ماركيت سور بالاريتي، كنا هدف نجم نتفاداو خاطر الكورة كانت عندنا. ان شاء الله في الشوط الثاني نحاولوا معناتها باش نعدلوا ونحققوا هدف الانتصار. الكلوب افريكا مش تعطي الكل في الكل باش تعمل باش تتعدل ولا تعمل حاجه باهيه، فهمتني البارامتر نتاعها، مي احنا بحول الله ديزاميتون مركزين اكثر من بروميتون. Oh!
faut remercier les garçons qui ont fait un effort énorme. Et ça s'est tenu à pas grand-chose. Hein. Nous, on a réussi à marquer, eux, ils ont échoué. Voilà, la différence, elle est là. Après, il y a la jeunesse, il y a l'expérience de Pierre, de Chokri, de Lassar Dourten et moi. Donc, on réussit justement à manœuvrer derrière pour essayer justement de temporiser un petit peu. عادي اللي ريتو في الشوط الثاني بعنيكم معناتها في صار انهيار معناتها بدني معناتها نجم نقول برسك جملي معناتها ما قعدش معناتها قليل الملاعبين اللي قعدوا عندهم الحيويه نتاع قبل مش يلعبوا فقدوا الواحد كي وقت واحد يفقد امكانياته البدنيه عادي معناتها على مستوى الذهني معناتها ساده كيف معناتها ما عادش فما ما عادش يتجاوب. Mes joueurs ont joué, ils ont été plus présents dans les duels, ils ont cherché à poser des problèmes à Sfax qu'on n'avait pas fait en première mi-temps. Et on était venu là pour jouer un football offensif qu'on a moins fait en première mi-temps et plus en seconde mi-temps. Donc je suis content de la réaction de mes joueurs. Ils ont montré de la hargne, de la solidarité, de la qualité. Car venir gagner à Sfax aujourd'hui ou battre Sfax tout simplement, ce n'est pas donné à beaucoup d'équipes du continent africain. Je remercie beaucoup l'équipe qui m'a permis de marquer les deux buts et puis les supporters aussi là. Regardez, là. Et puis je remercie surtout le club africain de m'avoir accepté dans son club pour pouvoir retrouver de la compétition et du temps de jeu. Parce que l'année dernière à Nantes j'ai fait une saison blanche et c'est pas facile de retrouver le niveau, le haut niveau quoi. Et puis voilà, petit à petit Inch'Allah je vais le retrouver. Et puis, la relance pour vous hein. Voilà exactement, j'ai trouvé un club pour me relancer, c'est génial quoi, merci. الروح والدم والدين.